صباح نقول تماليسكم بتحدق قونكم اتتمال زولكم وتحزتوا الوزلكم نصباح خطقيروا خم زي تخلو يترفدت كالي تقراواي بعلكم وانتزاريكم كتقيروا ناب زي تخلو درجات عاتكم زلهم بهلخ زي كون نجر لو متزاريهم صباح نقول كمل سووا ناب زي يخلو عزقتي عاتكم زلو يردن حوزين هزب تقراي كصنت كيميكال انتي ترفت تقيم بأير أب عداقا بأير كدبدب كله درجي نويانا إليكم ولا أنت تحوسوا تدنقر النوم نتحق علم سرقيت أمي يقول نتحق علم تحيسا من أبي أحمد كدقو في يقول بتتارجيت غير كاي زلخ حيلن حزب انت تحوسوا كولاترال دامج كي يهلي لك حزب راح تكونس ناي حزب تكال እኮ አንተ ሐልዩ ናይ حزب تكال ስለዝኾነ ይትኩስን ኢልካ ኢኻ ትመለስ እዚ ሕጊ ዓለም ዝብለይ ሕጊ ዓለም ሓሊፎም ትግራዋይነቶም ሓሊፎም ግን ፀረ ትግራይን ፀረ ህዝቢ ትግራይን ክቃለሱ ከለው ይሕዝኑ ምሕዘንቲ እዮም ጽዋዕን ጎክ ተሓፍሩ ኢኹም እንተ ዝግበር ነይሩውን ከምኡ ገይሮም እንተ ዝኾኑውን ንሳቶም ስለዝኣተው ህዝቢ ከይልክም ኣይድብድብን ኢሉ ክተርፍ ነይሩዎ ደርጊ እንተ ገይሮም ነይሮም ታሪክ ክትቅይሩ ክትበላሹ እንዲኹም كتمراسح عندكم تصرح زلهم جن كم أنت زخون قانيرو حزب سلازلو collateral damage ناي حزب عنوات ناي حزب موت سلازخانة عيد بدبني الخوت سنيرو مالتيو درجي نسيت حكي بزخانة خوين جن تحزوا له زلوا بدم بجير خم بولكم حزون كتنكا مريحنتنا ون كتنكا تاين دالك أني نير لهم كنا تناي مودة أتخاردي كاردتات ناي بلسقنا بزحات كيدنين تقاتلنين تانا مودعتا زي تقاصلت كاردي دبدابيا دبداب ببومبا ختماتات منداد دبداب ببومبا بكيميكال ختماتات منداد مريحنتنا تارجيت زغبره دبدابات مفصام زكوبلو مكينا زورون زين تارجيت كنغبرينا مو مصنعتي غبرنا تبحاله زقني نغيركم تانا مودعتا ناي شررينا مكحس قبر اللون تاناي مودعتا هزو تقراي كعن والله يلو حزواز متصون زي اياي لكم نيرا تماليسكم بروغراماتنا رايوم حزتا يبل الله نا إثيوبيا مرجان دحنتن مردعتا ايو ويلو the hon reviews بحال ناي محبراوي درجس زوصايم بعل تعامون زرقي حمز الله هزي مرجان دحنتن يصحفوت سند كتصحف كله كونه تواهيلي تصحيفو كونه تواهيلي تصحيف مالت ከተማታት ትግራይ ክድብደባ ስለዝደለዩውን ወያኔ ከተማታት ትግራይ ንምድብዳብ ኣብ ውሽጢ ትግራይ ጥቃዓት ንምፍጻም ይዳለሎ እዚ ክዳሎ ከሎ ፌደራል መንግስቲ ክድብድበና ኢሉ ብማሕበራዊ ሚድያ ይንዝሓልና ኣሎ ግን ባዕሉ ክድብድብ ስለዝሓሰበ እዩ በበይ ገሪ ክድብድብ በየነይት መደብደቢት ይክድብድብ ኣብያ ዘላት ኣየር كتحسوا خلو محرت زي ولا حصدكم زحسوا رايوا مراحت حوحات ابزالام بسا مس مراحتي سراويتن سيفيلنا ايرترا تزاتيهم يوم يول حزنتا يوم زاتي زلو زولوم ناي تግራይ مراحتس مس ناي شعبيا مراحتي سراويتن مراحتي بوليتيكان تراخيوم حزبنا الدبادبونا خولو مالتي ازي حزب عالم زغورو وصل زخونه بعلم صرحو وصل زخونه نشعبيا نعدب أدبنا حزبنا أواقعنا يلوم شعبيا حزم كالوت حيلتات حزم مصيوم زدبدون حيلتات سلازخونو ناتهم تكبار نمريحنا تقراي امزوونيو كم خبر يولو كن زي تردو وانت ايو تأير كابيات مس مش شعبيا زلاقو وزلو دبديهم كيدم ناي شعبيا أير يا دبدي بان مبالي شعبيان حوحاتن كوينومس نهزب تقراي ندبدبو نمنتا ندبدبو زولو يلم كوصو خلو وتادراون بوليتيكاون وفري زكاته تايتو زمتاوم يبلمو عاوزيو قطع حزب نملعال تقاومو حزب نملعال حزب نخقاوم صرا بلصقنا حزب نخقطع صرا بلصقنا يم زغورو زلو مز تقراي فاتي ولي نبلصقنا حزي تقطعوس ملوسنا خن كدينا بعلنا أسلطنا خن كدينا بعلنا عدنا ناس أخنا وصينا لنا معرار تقراي اسكع السلطن بصيحوس مريرو غزي بزيحو بلصقنا زبال
ሽሙውን ተቃል ያው ጽቡቅ ቃል እንዲሁ ብልጽግና መሪጾም እዮም ዝሕዙ ኣብ ስራሕ ግን የለን ብተጻራርናቱ እዩ ብልጽግና ዝበሃል ወይ ኣብይ ኣሕመድ ዝበሃል ወይ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ካብ ሕሉን ግሕጥ ኣቢሉ ዝደርበየ ፀሪጉ ዝደርበየ ህዝቢ እዩ ዘለና ኣብ ህዝቢ ትግራይ ቁጣዕን ምፍጣር ምንቕናቕ የድልየካን ምውቃዕ የድልየካን ተለዓል ህዝቢ ትግራይ ተቃለስ ኢልካ ምቅላስ ጥራሕ እዩ ጥራሕ እቱ ፋይናል ጎልካ ናይ መወዳእታ ጎል እንታይ ኢልካ መፍላይ ግን የድልየካ ስለዚ ቁጣዕ ህዝቢ ንምልዓልን ተቃውሞ ንምልዓልን እዮም ዝሰርሕዎ ዘለዉ ይብሉ እሞ ኣብዚ ዛላንበሳ ተራኺቦም ዝበልዎም ወድን በይተይን ወዲ መድህንን ክንፈዳኘውን ከም ዝተረኸቡ ሰለስቲኦም ጀነራላት ኣብ ዛላንበሳ ከም ዝተራኸቡ እና ዛላንበሳ ዝተመረፀትሉ ምክንያት ታሪኻውን ወታደራውን ኣቀማምጣ ስለ ዘለዋ ይብሉ እሞ ንዕወሊ ኤርትራውያን ኢሎም ምስ ኤርትራውያን ተዛትዮምስ ትግራይ ኣደባድቡና ህዝቢ ትግራይ ምእንታን ተቆጢዑ ክላዓልስ ኣደባድቡና ኢሎም ከተማታት ትግራይ ክድብድቡ ይዳለው ኣለው ኢሎም ብልጽግና እዮም ንዓና ዝነግሩና ዘሎ ህወሓት ክድብድበካ ህዝቢ ትግራይ ኢሎም ማለት እንተነኣሰ ብልጽግና እንታይ ክገብር ከም ዝኽእል ህዝቢ ትግራይ ኣብ ዝረኣየሉ ትግራዋይ ኣብ ዝረኣየሉ ትግራዋይ ንምጥፋእ እንታይ ክገብር ከም ዝኽእል ጠንቂቑ ዝፈልጥ ትግራዋይ ኣብ ዘለዎስ እዚ ኢሎም ሓስዮም እዚ ኢሎም ተዛሪቦም ክነለዓዕሊና ኢሎም ምሕሳቦም ኢቱ ዝገርም ስለዚ እዚዩ ፈፂሙ ንፌደራል ንምጥቃዕ ናብ ፌደራል ንምጥባቕ ንምልጋብ ኣብ ማሕበራዊ ሚድያ ተፅዕኖ ፈጠርቲ ዝበሃሉ ግለሰባት እውን ንምጥቃም ፌደራል ክኸስስ ይውዕልን ይሓድርን ኣሎ እዚኡ ከዓ ንሕና ኣይኮናን ክድብድበኩም ዝኽእል ቁፅሪ ክልተ ሓውዝን ክፍፅም ዝደለየ ሕወሓት ይብሉ ድሓን ቁፅሪ ክልተ ሓውዝን ምዃኑ ምርድኦም እዩ ሓደ ነገር ትዝፍፅምዎ ቁፅሪ ክልተ ሓውዝን ክኸውን ከም ዝኽእል ይነግሩና ኣለዉ ነዚኡ ሃይለ ሰሙናት ቀዲመ እታ ክገብርዋ ዝኽእሉ ናይ መወዳእታ ካርዶም ተንዘምፅዎን ኬሚካልን ተንዘምፅዎን ቦምባታትን ኣብ ትግራይ ኣብ ከተማታት ትግራይ ምፍሳስ እዩ ስለዚ ነዚኣ እንታይ እያ ትኸውን ፀረ ኣየርካ ፀረ ድሮንካ ብደንቢ ጌርካ ተኽትት ኣብ ኩሉ ከባቢ ትእቱ ዓቕምኻ ክንዲ ዝፈቐዶ ትእቱ ድሕሪኡ እዚ ሒዝካ እውን ይኣኽለኒ እየ ትብልን ቤት ምክሪ ትግራይ ኣዋጅ ከውፅእ ኣለዎ ኢለ ህዝቢ ትግራይ ሰላሙ እስካዕ ዘረጋግፅ ድሕንነቱ እስካዕ ዘረጋግፅ ብሰማያት ትግራይ ክትሓልፍ ትኽእል ኣየር የላን ተደልያ ዘይራ ትሕለፍ እዚአን ኢልካ ምቕማጥ ኣድላይት እያ ዝብል እምነት ኣለኒ